سڄݨو، اے ہیوے دریائے سندھ۔ اے او پرلی بݨ ہے ڈیرے آلی نیشنل کلب دے سامݨے۔ اوندے کول گھن کے تے اے تک کشتی آلا گھندا ہوندا ہئی 50 روپیہ۔ تے ہݨ سارے دا سارا اے سکا پیا تے پتہ نہیں دریا پرتے کنتے نہیں وڑے، کوئی پتہ کونی۔ اے جی دریائے سندھ دی حالت ہے۔ تے سندھ اچ تساں اندازہ کرو کہ کے حالت ہوسی۔ دریائے سندھ بالکل ختم تھی ڳئے۔ جیرھے کوں رضا علی عابدی ناں ݙتی پیا ہئی نا شیر دریا، او شیر میر کونے وی رہیا، بلکہ دریا ہی کونی۔ اے صورتحال ہے۔ ڈیرہ اسماعیل خان دے کنارے دے اتے جیڑھا واہندا ہئی نا دریا، ہݨ اتھاں ٻیٹ ہی وے، ٹریکٹراں لڳیاں پئین، ریت ڈھوندیاں پئین، تے اے دریا the current situation ہے۔ اڄ 5 جنوری ہی وے۔ اے جیڑھے سفیدے نظر آندے پئے نا دور، او دور، اتھاں دریا واہندا پیا وے۔ اے سارا اتھاں جیڑھا ہے نا، چپ چاپ ہے۔ دریا اے دیرے دا کنارہ چھوڑ ڳیا ہے۔